5 سال مون کي ٿي ويا آهن، ان ۾ مون کي ايتريون مشڪلون آيون آهن. هڪڙو هڪڙو منهنجو آهي ته مان مائنڊ سيٽ اگر ٺاهيان ٿي ته ان کي مون کي ڪمپليٽ ڪرڻو آهي. اگر مون گول سيٽ ڪيو آهي ته ان کي مون کي ڪمپليٽ ڪرڻو آهي. مون کي ورلڊ چيمپيئن ٿيڻو آهي ته مون کي ٿيڻو آهي. ته ادا جو اهو آهي، ادا چوندو آهي ته اگر تون هن ۾ آئي آهين، سڀ ڏاڍو پرائوڊ فيل ڪندا آهن. ڪير به ڪنهن به هو نه ڪيو، هيٺ نه ڪيو. سڀني چيو سائين پهرين ڇوڪري نڪتي آهي، چنا خاندان جي پهرين ڇوڪري نڪتي آهي، ايترو اڳيان وئي آهي، ان آرام آرام سان اڳيان وڃي به ٿي ته اڃا هو اڳيان وڃي. ان وچ ۾ ڪا اهڙي رڪاوٽ نه اچي جو هو وڃي. ادا سپورٽ ڪيو سڀ ڪجهه ڪيو ادا سان آبويسلي ٿوري بحث وغيره ٿيندي آبويسلي ٿيندي گهر سبلنگس آهن سڀني جو ٿيندو آهي ته ڇا چوندا آهن مار وار به ٿيندي آهي کيڏندا به آهيون ريسلنگ به ڪندا آهيون منهنجي ياد آهي مونکي ته اسان ائين ويٺا هئاسين کيڏون پيا ته هن منهنجي ٻانهن ڇڪي هن ٻانهن ايڏي تيز ڇڪي جو منهنجي تان ٻانهن ڊسلوڪيٽ ٿي وئي ان کان پوء مان هيئن ڪري ٽراما ۾ وئي هيس ڏيکارڻ بدلو ڪري ورتو. نه نه، ان صحيح ڪرائي ڇڏيو نه، پاڻ ڊاڪٽر آ. اچھا اچھا اچھا، ماشاءالله، صحيح، زبردست.